شہباز بھرا، ڳالھ کراں، ناراض نہ تھیویں۔ عمران خان ہی چنڳا ٹکا کے دٻیا۔ بہرحال جیڑھا تائیں ولا دٻے تاں عوام ایویں رڑدی ہے جیویں یاما رڑدے۔ شہباز بھرا، جیڑھی تباہی کیتی ہے نا، یقین کر عوام ودی ٹرکی ہے۔ ہݨ تاں اینجھی عوام تھئی کھڑی ہے جو موٹر سائیکل تے موٹر سائیکل نال رہ ڳئے، چابی کوئی نہیں سرعام کڈھ ٻہندا۔ شہباز بھرا، ہک ڳالھ کراں، ناراض نہ تھیویں۔ توں پاکستان دا وزیر اعظم ہیں، چٻل نہ بݨیا کر۔ آخر تے تقریر مکدی جو ہے، کہیں دا مائیک اتھاں ڳیا پئے، کہیں دا اتھاں ڳیا پئے، کہیں دا اتھاں۔ شہباز بھرا، او آہدے نی گاہک تے موت دا پتہ نہیں لڳدا۔ وت ذرا سوچ سوچیندا ٻیٹھیں، میکوں لڳدے پٹرول ودھاوݨ دا تیݙا ہی پتہ نہیں لڳدا۔ شہباز بھرا، اے تساں جو تریے پارٹیاں رل تے اڄ ہوے مہنگائی مکاؤ مارچ، جیڑھے ہݨ دھوئیں کڈھی کھڑے ہو، اے نیکی دا کم ہے؟ شہباز بھرا، اے اٹھ بندیاں کے حلف چا چوائی اڄ۔ خیر ہے، وزارت ݙیندا پئیں یا لیبر بݨائی کھڑیں، کہیں دی ٻاہر ڳاوݨی ہے۔ شہباز بھرا، ہک ڳالھ کراں، ناراض نہ تھیویں۔ جیکوں مہنگائی آلا کیڑا ہئی، اوندا ٻہوں وݙا تھی ڳئے، تے جیکوں کائے نہی، اوندا ہی کتری کتری تھی آئے ہݨ۔ شہباز بھرا، اڄ تے ڈھکی ٻدھی نے، یقین کر، میکوں ٻہوں پیارا لڳدیں۔ اللہ دا بندہ، ایہو ہکو سال تے بچا کھڑے، سال دے بعد ولا جیڑھے الیکشن تھیندن، تیکوں جتی کہیں نہیں گھنا ݙیوݨی تے کرسی تے کون ونڄے۔ ہا۔ اسلام آباد چلو، چلو اسلام آباد۔ اسلام آباد مت آنا۔ کیوں ہے؟ کیوں؟ یہ ہماری عزت کا سوال ہے۔ جا وڑ پراں۔ شہباز بھرا، میݙا فین میکوں ملݨ آندا پئے، او آہدے گفٹ ݙسا کیا گھدی آواں؟ 1.5 لیٹر پٹرول دا۔ شہباز بھرا، نواں شعر، غور کر۔ اندھیروں میں جنم لے رہی ہے بڑھتی ہوئی مہنگائی۔ ڈیزل، پٹرول، دال، چینی، چاول، گھی، آٹا، اس کو پیچھے لانے کے لیے جگنو کو راستہ یاد ہونا چاہیے۔